مثلا معبالن نمرغغاز زكايد قالستات بقندو نسرعتنياتات من سيات دقانستين كالوت اكلات حبرتسبن زساتف كخون يغبا بزي تساطفنت زيو مسرتويان اكلات سلامن بلصغنان كرغاغص سلا زيكال كابزي بمبغاس نتساتفتي شابعي غوباي هاغراوي كونفدريشن سرعتنيات ايرترا سلامن متحبارنا بافريكا مسرت معبالن كمون قطباوي انفتاتن مصاي عدلات عيون اب ايرترا بزبلا راسي سيمينار توهيبون ጋዜጠኛ ሀብቶም ፍረዝ ግን ዘዋሃዶ ጸብጻብ ግብረ መስቀል ገረዝጌር ካርቦይ ስርዓትን ንኩነት ሃገርካን ህዝብኻን ዘንጽባርቕ ምምሕዳራዊ አካይዳን ካብ ወሰንቲ ረቑሒታት ንምህናጽ ብልጽጉን ርጉእን ሕብረተሰብ ምዃኖም ሓላፊ ፖለቲካዊ ጉዳያት ህዝባዊ ግንባር ንዲሞክራሲን ፍትሕን አቶ የማነ ገብረአብ ገሊጹ። አቶ የማነ ሰላምን ምትሕብባርን ኣብ አፍሪካ መሰረት ምዕባለ ብዝብል አርእስቲ نتساتفتي شاوعي قبائي هاقراو كونفدريشن سرحتنتات إيرترا بزكايدو سمينار زبزح هاقرات أفريقيا أبيهر هايمانوتن بهلاو حفرة السبن استمركوسي بوليتيكا وسرعات كهانسا ويدما مبزحتهم بمحدارو سرعاتات أبيهر هايمانوتن قبيلان تمركوسهم سلطان كنجبطو أزدما تنك قريجتاتن زيرقونتن كخون مصنحو بمبراه أبزيقنتن هاقراونتن مسرت زقبري بوليتيكا وسرعات بزي مهلاو زصعب مخانو أغنصيبو. A critical cause, a critical root cause of the conflicts and instability that we have faced and continue to face in Africa is the lack to build political systems based on citizenship. زلاقن ودبن ستفنت ملاء حبرتسب أبوليتيكا ومدايني حنتا هاجر اتي كال رغحي نهلاوي بلصقن رغون حبرتسب مخانو زتقساته معناه مثلا معبالن نمرغاز زكايدو قالستات بقندو نسرحتنيታት منسيات دقنستيون كالوت اكلات حبرتسبن زساتفو كونو بزي تساتفو زيوم مسرتوين اكلات دما سلامن بلصقنان اب احغور افريقيا كرغاغز كم زي كل ارديو حبرتسباتن هاغراتن افريقيا ናይ ገዛእ ርእሶም ናጻ ፍኖት ምሕደራን ማሕበራዊ ቁጠባዊ ምዕባለን ክስእሉ ኣለዎም ዝበለ አቶ የማነ ንሓደገኛነት ምቅዳሕ ወይ ምርዓም ናይ ካልኦት ሃገራት ተመክሮታትን ብግዳም ዝግደድ ዘይተኣምነሉ ፖሊሲታትን ብሰፊሑ ድሕሪ ምብራህ ዝበዝሑ ኣብ አፍሪካ ዝኽሰቱ ግጭታት ጠንቆም ምብሓት ስልጣንን ጸጋታትን ብውሕዳን ጉጅለታትን ምጉናይ ዝበዝሐ ህዝብን ከም ዝኾነ ብምግላጽ ንሰፍሐ ዘላቕን ዝተወደበን ሱታፌ ምስራሕ መሰረት ርጋት ሕብረተሰብ ከም ዝኾነ ንሓርነታዊ ቃልሲ ህዝቢ ኤርትራ ከም ኣብነት ብምጥቃስ አረዲኦ። There is a need for wide, sustained and organized participation by the populations in our nations and our societies. If we look at our struggles for independence, they were won because the populations participated in them. حلفي ፖለቲካዊ ጉዳያት ህዝባዊ ግንባር ንዲሞክራሲን ፍትሕን አቶ የማነ ገብረአብ ኣብ መወዳእታ ንኣገዳስነት ምህናጽ ዓቕሚ ሰብ ንጸጋታትካ ክብሪ መሃብን ንረብሓ ኩሉ ዘውሕስ ፖሊሲ ምሕንጻጽን ምሕያል ትሕቲ ቅርጺ ከምኡውን ምኹስኳስ ሽርክነታዊ ምሕዝነት ብዝርዝር ብምቕራብ ሃገራት አፍሪካ ውሽጣዊ ሕብረተንን ውህደተንን ከረጋግጻ منقسقاسات سرحتنታት ድማ ንብልጽግናን ምዕባልን ሃገራቶምን አህጉሮምን ማእከል ገይሩ ዝንቀሳቀስ ማሕበራዊ ኃይል ክፈጥሩ ከም ዝግባእ አስሚሩሎ። ሓላፊ ቁጠባዊ ጉዳያት ህዝባዊ ግንባር ንዲሞክራሲን ፍትሕን አቶ ሓጎስ ገብረ ህይወት በወገኑ ቁጠባዊ አንፈታትን መጻኢ ዕድላት ዕዮን ኣብ ኤርትራ ብዝብል አርእስቲ ሎሚ ንተሳተፍቲ ናይቲ ጉባኤ ሰሚናር አካይዶ። ኤርትራ እትኽተሎ ቁጠባዊ ስርዓት ብቐንዱ ኣህላኽነት ዘወግድን ኣፍራይነት ዝኻዕበትን ምዃኑ ዝጠቐሰ አቶ ሓጎስ ሕርሻዊ ንጥፈት ኣብ ሃገርና ንልዕሊ 65 ሚእታዊት ካብ ሕብረተሰብ ስለ ዝውክል ነዚ ጽላት እዚ ዘደንፍዕ ትሕቲ ቅርጻዊ መሳለጥታት ካብቶም ቀንዲ ኣተኩሮ ዝወሃቦ ምዃኑ ብምብራህ ኣብ ጽላት ዕድና ጥራይ ካብ ዝምርኮስ ቁጠባ ተገላጊልና ኣገልግሎታት ዘስፍሕ ንጥፈት ንምትእትታው ዝዓለመ ሜላ ምኽታል እቲ ዝበለጸ ኣመራጺ ምዃኑ ኣብርሂ። ሰብ ክልቲኡ ነገር ዝገብር ኣኽላቂ ኣፍራይ ይብላ እቲ ኣፍራይ ክፋል ናቱ እንድሕር እኹል ዘይፍሪ ኮይኑ ምህላኽ ጥራይ እንድሕር ኮይኑ ቁጠባዊ ምዕባለ ናይቲ ሃገር ስለ ንቕድሚት ዘይከይድ ኩሉ ግዜ ሽግር ይፍጠር። ኣብ ሃገር ዘሎ ጠለብ ክማላእ እንድሕር ኮይኑ
كل تزور قطع أكلات كصرح مزبوع وداري قل اندحر حاليا ديسيبلين دولو أفراي عقمي هاليو معبالنا قطع سلزنسل وفري زيادة سلزعبي وتوت سلزعبي دوموز من محياش سلزنسل دوموز من محياش أساسي روحا من محياش من نوار سلزنسل ربحانا يسرحتنا مفراي استأساسي ጸጋታት ዓቕሚ ሰብካ ብዝግባእ ኣሰልጢንካን ወዲብካን ኣብ ምዕባለ ሃገር ድርኺት ምፍጣር ብዓቢ ኣድህኖ ዝስርሓሉ ምዃኑ ብምጥቃስ ድማ ሃገራውያን ትካላትናን ክኢላዊ ዓቕሚ ሰብናን ንምምዕባል ጎኒ ጎንቲ ብወጻእተኛታት ኩባንያታትን ውልቀ ሰባትን ዝዕመም ንጥፈታት ተመክሮን ክእለትን ዝቐስምሉ ሜላታት ንምፍጣር ከም ዝስርሓሉ እዚ ድማ ውሽጣዊ ዓቕምና ንምምዕባል ዝዓለመ ከም ዝኾነ ኣረዲኡ ኣኺሉ ዝተርፍ ናይ ዕዮ ዕድል ኣሎ በዚ ከዓ ቀጻሊ ዓቕሚ ሰብና ክንምህርን ከነፍርን ዝግባእ ምናልባት ብዙሕ ግዜ እተላዓሉ ዝፈርዩ ዘለዉ ኣብ ኮሌጃት ዝመሃሩ ዘለዉ ኣብ ቴክኒካዊ ቤት ትምህርቲ ዝመሃሩ ዘለዉ ዝተፈላለየ ዝመሃር ዘሎ እቲ ቁፅሪ ይበዝሕ ኣሎ ልዕሊ እቲ ዓቕሚ ዘለና እዩ ሕጂ እቲ ዓቕሚ ኣብቲ ስራሕ ዋፈር ዝኽእል እቲ ዝመሃር ዘሎ እንዳበዝሐ ይመፅእ ኣሎ ዝበሃል ዘረባ እውን ይልዓል ብዙሕ ግዜ ምስቲ ናይ ነዊሕ መደብ ተራእዩ ክረአ ከሎ ግን ከምቲ ቀዲመ ዝጠቐስኮ ነዚ ዓቕሚ እዚ ይኮነን ካልእ ዓቕሚ ክሕዝ ዝኽእል ትሕዝቶ ኣሎ እዚ ሃገር እዚ ረብሓን መሰልን ሰራሕተኛ ምስ ኣፍራይነት ቀጥታዊ ምትእስሳር ከም ዘለዎ ብምግላጽ ድማ ሰራሕተኛታት ረብሕኦምን ምዕባለ ሃገሮምን ንምርግጋጽ ኣፍራይነት ኣብ ምድንፋዕ ከተኩሩ ኣዘኻኺሮ ኣቶ ሓጎስ ኣብ መወዳእታ ንኣፍራይነት ብቐጥታ ንጸሉ ቀረብ ጥረ ነገራት ስሉጥን ጽፉፍን ምምሕደራዊ ኣገልግሎታት ምምዕባል ዓቕሚ ሰብን ኣወዳድቦን ምምዝማዝ ቱሪዝማዊ ጸጋታት ተጠቃምነትን ምሕደራን ዝዋረዱ ዘለዉ ትሕቲ ቅርጽታትን ካልኦትን ብዝምልከት ካብ ተሳተፍቲ ንዝቐርብሉ ሕቶታት ሰፊሕ መብርህታት ሂቦ ጽፉፍን ስሉጥን ኣገልግሎት መጓዓዝያ መሰረት ኩሉ ምዕባለ እዩ ስለዝኾነ ድማ ኣብ ህንፀት ሃገር ካብቶም ብቐዳምነት ዝጥቀሱ እዮም ነበርቲ ዋራ ዝነበሮም ፀገም መጓዓዝያን ምፍታሕ ዝወሰድዎ ተበግሶ ነዚ ዘጉልሕ እዩ ወኪል ኢሪና ኣብ ዞባ ዓንሰባ ተስፋ ሚካኤል ገብሬስ ንዘዳለዎ ፀብጻብ ያሲን ሳልሕ ከቕርቦ እዩ ብኮማዊ ተሳትፎ ስራሕ ዘሎ 8 ኪሎ ሜትር ጽርግያ ዓተ ከለዛን ዋራ 9 ሚእታዊት ተዛዚሙ ኣመሓዳርኑ ዞባ ዓዲ ተከሌዛን አቶ ሰሎሞን ሃይለ ንኤሪና ኣብዛሃቦ ሓበሬታ ውዳበ መሰረት ዓወት ምዃኑ ጠቂሱ ብጻዕርን ምውሃድ ምሕዳርን ነበርትን ስራሕ ዘሎ እማም ጽቡቕ ይሰላሰል ከም ዘሎ ሓቢሩ ፍሉይነት ናይ ስራሕ እዚ ሰብ እንተዳ ተጠርኒፉ ሰብ እንተዳ ተወዲቡ ልክዕ ከምተን ኩባንያታት ዘይከኣል ዝመስል ከም ዝኽእል ጥራይ ዝኣምናነ ኣባላት ናይታ ነቲ ስራሕ ትመርሕ ዘላ ኮሚቴ ብወገኖም ሰለስተ ቢንቶታት ዘድልዮ ጽርግያ ምስራሕ ኣብ ምጅማሩ ከቢድ ይመስል እኳ እንተነበረ ብልዑል ምትሕባር ህዝቢ ግን ኩሉ ኣብ እዋኑ ከም እተሳለጠ ገሊጾም መጀመርታ ከም ኮሚቴ ብዚ ከነማእዝኖ ዝፈተና ወይ ክንጭብጠን ዝፈተና ሓንቲ ታ ናይ ህዝቢ ተበግሶ ልዕሊ 50 ሚእታዊት 60 ሚእታዊት ክሳብ 100 ሚእታዊት ክተምጽኦ ትክእል ኣለካ ነዚ ኣብ ምምጻእ ኣብ ምምእዛን ኣኼባታትን ጽዑቕ ምንቅስቓስን ሓቲቱና ማለት እዩ ብድሕሪት ህዝብኻ ግብረ መልሲ ይቡና ትግብረ መልሲ ካብ ተጸበየናያን ላዕሉ ኮይኑ ህዝቢ እንተዳ ሓቢሩ ሲ ጎቦ ከፍርስ ከም ዝኽእል ካብዚ ንላዕሊ ኣብነት የለን ማለት እዩ ብሕብረት ደቃ ተሰሪዑ ተወሳኺ ከም ዝግለጽልካ ካልኦት መሻርክቱ ናጆኹም ዝብሉና እዚኦም ምሳና ዝተዘናገጹን ምሳና ዝሰርሑን ኣለውና ዕድለኛታት ዜና ብትክክል ኣብ ደረጃ ዝበጽሕና ኣለና ማለት እዩ ብቕዓት ናይቲ ኣብቲ መስመር ዝተሰርሐ ቢንቶታት ብኽፍሊ ትሕተ ቅርጺ ዞባ ዓንሰባ ምክትታል ስለ ዝተገበረሉ ዘተኣማምን ኮይኑ ከም እታንጸውን ኣረዲኦም ካብ ዓዲ ተከሌዛን ናብ ዋራ ናይ መጓዓዝያ ጸገም ከም ዝነበሮም ዝዘከሩ ነበርቲ ብወገኖም ኣቕምታቶም ኣዋሃሂዶም ጸገማቶም ንምፍታሕ ዝተበገሱሉ እማም ብምትሕባር መንግስቲ ኣብ ደረጃ ምዛም ምብጽሑ ሓጎሶም ገሊጾም ከምዚ ተበጊሱ ኻኒ ኣብዚ ሸቶ ዝበጽሑ ከምዚ ቢንቶታት ክድብደብ ክርኢ ከለኹስ ብጣዕሚ ሓጎስ ትስማዓኒ ጽርግያ ዓዲ ተከሌዛን ዋራ ንነበርቲ ምሕዳራት ከባቢ ደቂ ገብሩ ዋራ መዓልድን በገሳን የገልግል
حماد الزوبا مأكل بملك فتنا شامناي كفري كلتا شحن 16 لعل نطبي نزنصا حبرم دق انستيو تمهارو اتبابيعو اتي كاب شمونت مغابيتات حيزو ببغزيو اب كل نؤسان زوباتات مأكل نزركبا بلوصات تمهارو كو وهب صنح الشلمات تساتافنتن تورادارنتن دق انستيو اب تمرتن محيال مخانو تغليصو اب تمرت تخفيتو بزلو معري عدلات تصادفو دق انستيو اب شامناي درجه لعلي 43 ميتويت بصيح مهلاو زغلص حلفت حماديه نزياده وصيت كل اكل حبرتسب كتبابعن صويعن بتمرت زي مسغوان اب تصباينت زود مخانو زتحساسبو محضرتن اوسان زوباتات ماكل بمنفعتن عمت مصص شلما زلوا دق انستيو كساب زل على درجه نخبصحا صدرا بيتات ابيات تمرتن كالوت اكلاتن بوهدت كسرحو تمحصينهم بخل وجناب عن سبا نوسان زوباتات حلحل كركبت سلعان اسماطن كل مدياو نقع دقان استي بمعباي ودابينن سوتافينن معزازن غدات لمدتات نموغادن زتكور السمينارات تخايدو ابتي كاب 10 تقصاب 22 مغابيت نابالات حماد انت مهارو ماكلاي درجه دقان استيون ستوهاب السمينارات حلفيت حماد زوبا عن سبا ويزرو امنا حسن دقان استيو اكاديمياوي درجه انن قطبا وعقمن محيال حيال تعري كاد كم زلو عيسى دقان استيو نزب غبو تغنزيبن بغبر خطقمالو ازخاخيرا اما حضرتن نوسان زوباتات بوغنوم ندقان استيو اساتافي زخونه لمعتاو مدبات يسلاسل كم زلو بمحبار اب نتفتات محبرن يكون قبل معتاو مدبات غبانن مسلاتنن حلين غعزن كقصلا اتحساسيبا ባህላዊ ጉዳያት ግደፍ ንሓሙሽተ ኣዋርሕ በኣተኣላልያን ወሳሰአን ፊልምን ድራማን ዘሰልጥኖም 130 ስነ ጥበባውያን ብምኽንያት ዓለማዊ መዓልቲ ቲያትር ትማል 27 መጋቢት ኣብ ሲኔማ ኣስመራ ኣመሪቖም ኣብ ስነ ስርዓት ቃል ዘስምዐ ኮሚሽነር ባህልን ስፖርትን ኣምባሳደር ዘመደ ተኽለ እቲ ድመበል ታሽዓይ ግዚኡ ዝተዋሃበ ስልጠናት ስጉምቲን ምዕባለ ስራሓት ስነ ጥበብ ሃገርና ከም ዝኾነ ብምጥቃስ ተመረቕቲ ነዚ ተገንዚቦም ኣበርቲዖም ክሰርሑ ኣዘኻኺሮም وكيل تمرقت بجديو تكلس حساب جبرن زت أمر السلطنة أزياء قداسن وسيتون من بار بمتكاس نتسلطنة نزودبون ذهبون مقيسون أما وداتا سلطنتين زت مهروزن تبار أمريت أغربام بخال وجن أبنو زوام من دفرات بزت فلالي موياد سلطنو كل 180 شمنتن منسيات بعشران سلسن مقابي تمرقام اتي كاب سلسك ساب شوعات أوارح بجبرن كلس حساب نستوها بالسلطنة مفرد ورهم معلومات سنة باوت أجرسي كمبيوتر جرافيكسن محبرة وسنة فلتسن زت قاللين يرم أما حضرنا زوام من دفرات أبراهام حقو ساب زس معقل منسيات نزفت أرلم زل عدلات تمرتن سلطنان بجبو تتقيمهم مياون أكاديميون فلتسم كعبيو تلابيون اب عرزان نقحت حزبي اب طنق صعبيناتن حمام عباي سعال كم نمبال استمهرو توهيبو حلافي چنفر مينستر طعنا زوبا دوباتو يمان حيل بزهبو مجلسي نحددنيانت نايت حمام دحر مبراه افلطو حزبي معباي نتحمام مكل خالن مقوتصارن ابي استواصو كم زلو غليصو حمام عباي سعال نقند كفل اكالات كم سامبو عصمي كوليتن لبن كم زتقا بمحبار دما بغليلو بحكمناو مرمرا كللن كفوسن زقل كوان تخونه حزبي نتحمام كقالعو كاب زخلو طنقتات كقطبات تحساسيبو بدرجه هاجر نمقوتصارن نمكتان عباي سعال بستغبر صاري تريو تحمامن بوس عموتن ازيو كم زنكي زحبره اتو يمانه ازي بوهدت كلن اكالات منغستن كوميتيتات طعنا عدن استمزغبه قسقاس بالعل نقحات مدرعو وسان خمس خونه بريهم وانا دايركتور كفل محبراو اغرلوت زوبا دوب اتو فرانكو كوبابا دما بسمويا طعنا نحزب زوها مخرن حبريتان كمون نحمومات زغبر فوسا امكل خالت حمام زلوا ترى عبس لزخنه حزبي نربحو مخانو ترديو اب قبر كوعلو ازخيرو